ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 1-ئاينىڭ 28-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ۋەزىيەت، ئەمدىلىكتىكى ۋەزىيەت، ھازىر سىياسىي ۋەزىيەت بىلەن قارىغاندا جۇڭگودىكى يۇقۇملۇق كېسەل ۋىرۇسى بىر-بىرىگە گىرەلىشىپ كەتكەندەك، ئارىلىشىپ كەتكەندەك تۇرىدۇ، ۋەتەنداشلار. ھازىر ۋىرۇسنىڭ ۋەزىيىتى قەيەرگە يەتتى؟ پۈتۈن مەملىكەتكە، ھازىر پۈتۈن مەملىكەتكە قارا غاز يېتىپ كەلدى دېيىشتى تور بەتتىكىلەر. ھازىر پۈتۈن مەملىكەتكە دېگەندە يېزا، قىشلاقلاردىن تارتىپ، يېزىغا كىرىش ئېغىزلىرىدا، كەنتلەرگە بارىدىغان يوللاردا، ئۆلكىدىن ئۆلكىگە ئۆتىدىغان چېگرا رايونلىرىدا، يول ئېغىزلىرىدا قامال قىلىندى. مەسىلەن، تيەنجىن شەھىرى، بېيجىڭ شەھىرى، شاڭخەي شەھىرى، شېنجېن شەھىرى دېگەندەك بۇ شەھەرلەرگە كىرىپ چىقىدىغان، بولۇپمۇ خۇبېي ئۆلكىسىگە چېگراداش بولغان جېجياڭ، جياڭشى قاتارلىق ئۆلكىلەرنىڭمۇ كىرىش چىقىش ئېغىزلىرى پۈتۈنلەي قامال قىلىندى. قارىغاندا جۇڭگودىكى بۇ ۋىرۇس ۋەقەسى، يۇقۇملۇق كېسەل ۋەقەسى ھازىر بەزى يازغۇچىلارنىڭ قەلىمىدە مىلادىدىن بۇرۇنقى 64-يىللاردا يۈز بەرگەن رىم ئىمپېرىيەسى مەملىكىتىدىكى ۋابا ئىلاھى، ۋابا ئىلاھىغا سېلىشتۇرۇلۇۋاتىدۇ. ھازىر بۇنىڭ كېڭىيىش نۇقتىسىنى ئېيتقاندا، دۇنيادا نۇرغۇن دۆلەتلەرگە كېڭەيدى ھازىر. ھەتتا ئامېرىكىغىمۇ بەش دىياگنوز قويۇلغان بەش ئادەمگە يۇقۇملۇق كېسەل يېتىپ كەلدى دېيىلدى. فرانسىيە، ياپونىيە، ئاۋۋال ئامېرىكا، بۇ دۆلەتلەر جۇڭگودىن گىرەجدانلىرىنى، بولۇپمۇ ۋۇخەن شەھىرىدە ياشاۋاتقان گىرەجدانلىرىنى چېكىندۈرۈشنى قارار قىلدى. ۋەزىيەت مانا مۇشۇ يەردە، ۋەتەنداشلار. شۇنى دەۋر قىلغان ھالدا سىلەرگە بۈگۈن لېكسىيە سۆزلەيمىز. ماۋزۇ مۇنداق ئاۋۋال. جېڭ يۇڭنەن ئەپەندىنى زىيارەت. خوڭكوڭدا ئاسايىش ئاستىدىكى كىرىزىسنىڭ ئېغىرلىقى. بېيجىڭ قاراپ ئولتۇرسا بولمايدۇ. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 27-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خوڭكوڭنىڭ كوچا-كويلىرى ئاستا-ئاستا جىمىپ قالدى. خەۋەردە شۇنداق دېيىلدى. دوۋى تور بېتى، سىلەر بىلىسىلەر، بۇ جۇڭگونىڭ ئورگان گېزىتى دېگەندەك بىر تور بېتى دەڭلار. لېكىن شياڭگاڭ، خوڭكوڭ ۋەزىيىتى ۋە خوڭكوڭ ۋەزىيىتىنىڭ يۈزلىنىشىگە ئالاقىدار خەلقئارا جەمئىيەت يەنىلا شياڭگاڭ، خوڭكوڭغا دىققەت قىلىۋاتىدۇ. نۆۋەتتە خەلقئارادا داۋوس ئىقتىساد يىغىنىغا قاتنىشىۋاتقان شياڭگاڭ، يەنى خوڭكوڭ مەمۇرىيەت باشلىقى لىن جىڭيۈې مەتبۇئاتنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق دېدى. بۇ يىغىن ئاللىقاچان ئاخىرلاشتى، لېكىن خەۋەر كېچىكىپ قالدى، كەچۈرۈڭلار ۋەتەنداش. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئۈچ قېتىم كۆرسەتمە بېرىپ، خوڭكوڭدا كۆتۈرۈلگەن نامايىشنى باھانە قىلىپ، خوڭكوڭنى باشقۇرۇشنى چىڭىتمايمىز، دېدى. ئۇنىڭدىن باشقا، خوڭكوڭ مەمۇرىيەت ھۆكۈمىتى مۇستەقىل كومىتېت قۇرۇپ، خوڭكوڭ ۋەزىيىتىنى تەتقىق قىلىدۇ، دېدى. نامايىشچىلارنىڭ شوئارىنىڭ بىرسى مۇستەقىل كومىتېت قۇرۇپ، ساقچىلارنىڭ زورىۋانلىقىنى تەكشۈرۈش دېگەن. بۇ كومىتېتنى ھۆكۈمەت تەرەپ قۇرىدىغان بولسا، نامايىشچىلارغا نېمە ئەھمىيىتى بار؟ يېقىندا يەر شارى بىلىم خەزنىسى، CCG، ئۆتكۈزگەن ئوچۇق مۇھاكىمە يىغىنىدا دوۋى تور بېتىنىڭ مۇخبىرى خوڭكوڭ مەسىلىسى بويىچە سىنگاپور دۆلەتلىك ئۇنىۋېرسىتېتى شەرقىي ئاسىيا تەتقىقات ئورنىنىڭ پروفېسسور مۇدىرى، CCG ئىلمىي تەتقىقات مۇتەخەسسىسلەر كومىتېتىنىڭ مۇدىرى جېڭ يۇڭنيەننى زىيارەت قىلدى. ئۇنىڭ قارىشىچە، مەركىزىي ھۆكۈمەت خوڭكوڭ مەسىلىسى بويىچە ھېچقانداق بىر ئىش قىلمىدى. دېمەك، بۇ سىنگاپورلۇق، جۇڭگوپەرەس سىنگاپورلۇق. بۇ ئەھۋال خوڭكوڭ كىرىزىسى چوڭقۇرلىشىۋاتقان بىر ئارقا كۆرۈنۈش ئىچىدە ھەل قىلىنىشى لازىم. مۇخبىر: شياڭگاڭ، خوڭكوڭدا زورىۋانلىق قىلىنىۋاتقان نامايىش بىر ئاز چېكىندى. گەرچە نامايىش تېخى ئۇزۇل-كېسىل تۈگەپ كەتمىگەن بولسىمۇ. لېكىن شياڭگاڭ، خوڭكوڭ قارىغاندا خېلى جىمىپ قالدى. لېكىن كۆڭلىدە ۋە روھىي قاتلىمىدا ھەر قانداق بىر كىشى خوڭكوڭدا كۆتۈرۈلگەن نامايىش دولقۇنىدا بىرەر ئۆزگىرىش يۈز بەردى دەپ ئېيتالمايدۇ. جېڭ يۇڭنەن مۇنداق دېدى: شياڭگاڭ مەسىلىسىدە تولا رومانتىك بولالمايمىز. خوڭكوڭنىڭ ئاز-تولا جىمىپ قالغانلىقى بۇ كىرىزىسنىڭ چوڭقۇرلاشقانلىقىدۇر. نېمىشقا نامايىشچىلار ئاز-تولا جىمىپ قالدى دەيمىز؟ چۈنكى نامايىشچىلار ئارتۇقچە زورىۋاللىق قىلىشنىڭ زۆرۈرىيىتى يوقلۇقىنى ھېس قىلدى. كىم زورىۋاللىق قىلدى؟ نامايىشچىلارمۇ ياكى شياڭگاڭ ساقچىلىرىمۇ؟ باشقا يوللار ۋە چارىلەر ئارقىلىق مەقسەتكە يەتمەكچى بولدى. ئەمەلىيرەك گەپ قىلساق، نامايىشچىلار داۋاملىق نامايىش قىلساق، ھېچ ئىشنى قىلالمايمىز. ئالدى بىلەن رايون دائىرىلىك پارلامېنت ئەزالىرى سايلىمىدا پان دېموكراتىزمچىلار ئۈستۈنلۈككە ئېرىشتى. رايون دەرىجىلىك پارلامېنتتا مەمۇرىيەت باشلىقىنى سايلايدىغان 100 پارچە بېلەت بار. قولىمىزدا شۇ بېلەت بار. كېلەر قېتىم ئۆتكۈزۈلىدىغان سايلام، يەنى قانۇن چىقىرىش كومىتېتىنى سايلاش سايلىمىدۇر. قانۇن چىقىرىش كومىتېتىنى سايلاش سايلىمىدا يەنىلا پان دېموكراتىزمچىلار غەلىبە قىلىدۇ. بۇ ئىككى سايلام نۇقتىسىدا پان دېموكراتىزمچىلار غەلىبە قىلغاندىن كېيىن، دۆلەت قۇرغۇچى كۈچلەرگە، يەنى خىتايپەرەسلەرگە، جۇڭگوپەرەسلەرگە پەقەت مەمۇرىيەت باشلىقىلام ئېشىپ قالىدۇ. ھەتتا ئەگەر كېلەر قېتىملىق مەمۇرىيەت باشلىقى سايلىمىدا راستتىنلا پان دېموكراتىزمچىلار لاگېرى مەمۇرىيەت باشلىقىنى سايلاپ چىقىدىغان بىر ئىش بولسا، قانداق قىلىمىز؟ شۇڭا مەن شۇنداق دەيمەنكى، نامايىشچىلارنىڭ ئاز-تولا جىمىپ قالغانلىقى، چۈنكى دېموكراتىك نامايىشچىلارغا زورىۋاللىق ئانچە زۆرۈر بولماي قالغانلىقىدۇر. تېخىمۇ تىنچلىق يولىغا مېڭىپ، شۇ ئارقىلىق مەقسىتىگە يەتمەكچى بولدى. بۇ بېيجىڭ ئۈچۈن ئېيتقاندا ئىنتايىن زور كىرىزىسنىڭ يېتىپ كەلگەنلىكىدۇر. دېمەك، نامايىشچىلار زورىۋاللىق قىلماي، تىنچ يولى بىلەن مەقسىتىگە يەتمەكچى بولسا، بۇ جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، مەركەز بېيجىڭ ئۈچۈن ئېيتقاندا ئىنتايىن زور كىرىزىسنىڭ يېتىپ كەلگەنلىكىدۇر. ئەگەر خوڭكوڭ كەلگۈسىدە بېيجىڭ قوبۇل قىلالمايدىغان بىر كىشىنى مەمۇرىيەت باشلىقى قىلىپ سايلاپ چىقىدىغان بولسىچۇ؟ شۇڭا سەل قاراشقا بولمايدۇ. شياڭگاڭدا، خوڭكوڭدا نامايىشنىڭ ئاز-تولا جىمىپ قالغانلىقى كىرىزىسنىڭ تېخىمۇ چوڭقۇرلاشقانلىقىدىن ۋە تېخىمۇ ئېغىرلاشقانلىقىدىن دېرەك بېرىدۇ. بىز ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەش جەريانى نېمە دېدۇق؟ ئومۇمىي سايلام. تەكرارلاپ كەلدۇق، ئومۇمىي سايلام. شياڭگاڭ خەلقى ئۆزى ياخشى كۆرىدىغان بىر كىشىنى ئومۇمىي سايلام ئارقىلىق مەمۇرىيەت باشلىقى قىلىپ سايلاپ چىقىدىغان بولسا، شۇ ۋاقىتقا يەتكەندە شياڭگاڭ بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى زىددىيەت ھەم كونكرېتلىشىدۇ، ھەم جىددىيلىشىدۇ. چۈنكى بۇ كىشى كومپارتىيەنىڭ گېپىنى ئاڭلايدىغان كىشى ئەمەس بولۇپ چىقىدۇ.